ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 30-كۈنى. ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا ۋىرۇسنىڭ ياكى يۇقۇملىنىشنىڭ ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك ھالدا پىرېزىدېنت ترامپ ۋاقىت چەكلىمىسىنى، مەسىلەن، ۋىرۇسقا قارشى تۇرۇشنىڭ يېتەكچى ۋاقىت چەكلىمىسىنى 4-ئاينىڭ 30-كۈنىگىچە ئۇزارتتى. بۈگۈن ۋەتەنداشلارغا شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ ۋىرۇسقا قارشى تۇرۇشنىڭ يېتەكچى ۋاقىت نىشانىنى 30 كۈنگە ئۇزارتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ ئادەم بىلەن ئادەم ئارىلىق ساقلاشنى ۋە باشقا خىتاي ۋىرۇسىغا قارشى تۇرۇشنىڭ يېتەكچى ۋاقىت نىشانىنى 4-ئاينىڭ 30-كۈنىگىچە ئۇزارتتى ۋە ھازىرغىچە جان قۇتقۇزۇش بىلەن شۇغۇللاندۇق، دېدى. پىرېزىدېنت ترامپ يەكشەنبە كۈنى مۇنداق كۆرسەتتى: سەن ئىشنى ياخشى قىلساڭلار، قاباھەتلىك چۈشمۇ تېز ئاخىرلىشىدۇ. پىرېزىدېنت ترامپ ھەر كۈنلۈك ۋىرۇس ئەھۋالى توغرىسىدا قىسقا خەۋەر ئېلان قىلىشتا بۇ قېتىم ئاقساراينىڭ ئىچىدىن ئاقساراينىڭ ئالدىدىكى گۈللۈك باغچىغا يۆتكەپ چىقتى. مەن تۇرمۇشىمىزنىڭ قايتىدىن باشلىنىشىنى ئۈمىد قىلىمەن، دېدى پىرېزىدېنت ترامپ. ھۆكۈمەت تەكلىپ بەرگەن ئەڭ دەسلەپكى 2 ھەپتىلىك ۋىرۇستىن يۇقۇملىنىشنى كېمەيتىشنىڭ يېتەكچى ۋاقتى بۈگۈن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى توشقانتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق پەرەز قىلدى: ئامېرىكىدا ئۆلۈم-يېتىم مىقدارى 2 ھەپتە ئىچىدە ئەڭ يۇقىرى چەككە يېتىدۇ. ئامېرىكا 6-ئاينىڭ 1-كۈنىدىن بۇرۇن ئەسلىگە كېلىش يولىدا توغرا ماڭالايدۇ. پىرېزىدېنت ترامپ بۇرۇن مۇنداق كۆرسەتكەن ئىدى: يەنى 4-ئاينىڭ 12-كۈنىگىچە ئىقتىسادىي پائالىيەتلەرنى ئەسلىگە كەلتۈرۈشنى ئۈمىد قىلغان ئىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى يېتەكچى ۋاقىتنىڭ تېخىمۇ كۆپ تەپسىلاتىنى ئېلان قىلىمىز. كەلگۈسى بىر نەچچە ھەپتە ئىچىدە قىزىقارلىق بىر ئىشنى كىشىلەرگە ئېيتىپ بەرسە، ھەيران قالىدىغان بىر ئىشنى ئېلان قىلىشقا ۋەدە بەردى پىرېزىدېنت ترامپ. پىرېزىدېنت ترامپنىڭ ۋىرۇس ئەھۋالى توغرىسىدا مەسلىھەتچىسى ئانتونى فيۇسى مۇنداق دېدى: ئادەم بىلەن ئادەم ئارىلىق ساقلاش يېتەكچى ۋاقىت قارارى ئاقىلانە ۋە ئېھتىياتچانلىق بىلەن چىقىرىلغان قارار ئىدى. ھازىرغىچە قىلغانلىرىمىزنىڭ ھەممىسى ياخشى ئۈنۈم بەردى. گەرچە ئۇ پەرەز قىلىپ ئامېرىكىدا 100 مىڭدىن ئارتۇق ئادەم ۋىرۇس ئاپىتى تۈپەيلى ۋاپات بولىدۇ دېگەن بولسىمۇ. تاجسىمان ۋىرۇس ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسىنىڭ ئەزاسى دوكتور بېكىس مۇنداق دېدى: ئەگەر كىشىلەر ئادەم بىلەن ئادەم ئارىلىق ساقلاش ۋە باشقا تەدبىرلەرگە ئەستايىدىل مۇئامىلە قىلمايدىغان بولسا، 220 مىڭ ئامېرىكىلىق ۋىرۇس بىلەن ۋاپات بولۇشى مۇمكىن. دىققەت، ۋەتەنداشلىرىم، ھەر بىر ئامېرىكىلىق، ھەر بىرىمىزنىڭ تۇرمۇشى ۋە ئالدىغا كېلىۋاتقان بۇ ئاپەت ھازىر. بۇ يەردە نېمە دەيدۇ دوكتور بېكەس؟ مۇنداق دېدى: ئەگەر كىشىلەر ئادەم بىلەن ئادەم ئارىلىق ساقلاش ۋە باشقا تەدبىرلەرگە ئەستايىدىل مۇئامىلە قىلمايدىغان بولسا، 220 مىڭ ئامېرىكىلىق ۋىرۇس بىلەن ۋاپات بولۇشى مۇمكىن. بەلكى ئۇنىڭدىنمۇ كۆپ. ئاللا، ئۆزۈڭ ساقلا ئامېرىكىنى. پۈتۈن ئىنسانىيەتنى. ئۇيغۇر ۋەتەنداشلىرىمنى ئاللا، ئۆزۈڭ ساقلا. پىرېزىدېنت ترامپ يەنە ئامېرىكا يېمەك-ئىچمەك ۋە دورا-دەرمەك باشقۇرۇش ئىدارىسىنىڭ يۇقۇملىنىشنى تەكشۈرىدىغان يېڭى ئەسۋاب ئىشلەپچىقارغانلىقىغا رەھمەت ئېيتتى. پىرېزىدېنت ترامپ بۇنداق تەكشۈرۈش 5 مىنۇت ئىچىدە چاقماق تېزلىكىدە ئۈنۈم بېرىدۇ دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپنىڭ ئىككىنچى قېتىم يەنە پىرېزىدېنت بولۇپ سايلىنىشنى قوللاش ۋەزىپە ئۆتەۋاتقان مەزگىلدىلا 49 پىرسەنتكە يەتتى. بۇنىڭ سەۋەبى يەنە پىرېزىدېنت ترامپنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنى بىر تەرەپ قىلىش ئۇسۇلىدۇر. لېكىن پىرېزىدېنت ترامپ مېنى بۇنداق قارشى ئېلىشنى خالىمايمەن. مېنى بۈيۈك بىر ئىقتىسادقا باغلاپ تۇرۇپ چۈشىنىشى كېرەك، دېدى. پىرېزىدېنت ترامپ ئامېرىكا خەلقىنىڭ كىرىزىسنى يېڭىش جەھەتتە كۆرسەتكەن ۋەتەنپەرۋەرلىكىگە ۋە ئىلھاملاندۇرۇش روھىغا، باتۇرلۇقى ۋە تىرىشچانلىقىغا ئالاھىدە رەھمەت ئېيتتى. پىرېزىدېنت ترامپ 2 تىرىليون دوللارلىق ئىقتىسادنى رىغبەتلەندۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. ئامېرىكىدا شىركەتلەرنىڭ ۋە شەخسلەرنىڭ قىيىنچىلىقتىن ئۆتۈپ ئېلىشىغا ياردەم بېرىدىغان بولدى. بۇ قانۇن لايىھەنىڭ يادرولۇق مەزمۇنى ئامېرىكىدا ئائىلىلەرنىڭ بىۋاسىتە نەق پۇلغا ئېرىشىدىغانلىقىدۇر. پىرېزىدېنت ترامپ كۆپچىلىك كىشىلەر بىر نەچچە ھەپتە ئىچىدە چەك تاپشۇرۇپ ئالىدۇ، دەپ كۆرسەتتى.